الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. صل على محمد، آل محمد، وعجل فرج آل محمد. بآواز بلند صلوات۔ دعا ہے وارث کائنات، تہاݙا ٹرایا قبول فرما۔ اللہ اکبر۔ یا رسول اللہ، یا رسول اللہ، یا علی علیہ السلام، یا علی علیہ السلام۔ اللهم صل على محمد۔ دعا ہے وارث کائنات، تہاݙا ٹرایا قبول فرماوے۔ بانیان دا پرخلوص اہتمام بارہواں بادشاہ اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ جو مومن مومنات بیمار ہن، مالک شفا ݙے۔ مرحومین دے اللہ پاک درجات بلند فرماوے۔ بادشاہ دا ظہور ہووے، بی بی the گھر وسے، تہاݙیاں ساریاں اکھیں ݙیکھن۔ صلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں بابا۔ 17 اپریل بڈھے والے تے مجلس پاک ہوسی، سردار نسیم بک خان صاحب کول۔ کافی حسین دے ذاکر ہوسن، میں وی انشاءاللہ ضرور۔ 5 مارچ کوں وی بڈھے والے تے مجلس ہوسی، چاچے غلام حسین کول، بھائی سجاد خان کول۔ کافی ذاکر ہوسن انشاءاللہ، میں وی ضرور حاضری ݙیساں۔ 3 مارچ شیر شاہ دربار تے بھائی مرید ہوݨی کول۔ تیری ہݨ 17 ہے، 18 ہے؟ 17 مارچ چاچے اللہ ݙیوائے کول وی ہوسی۔ اللہ رکھا، انشاءاللہ او وی بشرط زندگی ضرور پڑھسوں۔ صلوات اچی پڑھو۔ علی عرش دی زینت، علی فرش دی زینت، علی محمد دی زینت، علی نبی دے ممبر دی زینت، علی رسول دی دختر دی زینت، بھائی علی یزدان دی زینت، علی قرآن دی زینت۔ ببانگ دہل سپیکر تے پیا تھا، علی ہر میدان دی زینت۔ یا علی، یا علی۔ محمد کو علی سے، علی کو محمد سے پیار ہو گیا۔ محمد کو علی سے، علی کو محمد سے پیار ہو گیا۔ یہ سن کر علی کو 204 پہ بخار ہو گیا۔ جب کچھ نہ ملا محمد کے گھرانے سے، تو پھر سسر بننے کو تیار ہو گیا۔ نعرہ حیدری۔ یا علی۔ علی دا ناں بچے واسطے تعویذ۔ چاچو سائیں، چپ کر ڳئے ہو؟ میݙیاں او بھیݨیں ٻیٹھی ہن جنہاں دیاں جھولیاں 6 ماہ دے، سال 1.5 سال دے ٻچے ہن۔ چاچا غلام حسین، اکثر و بیشتر رات کوں ٻچے ݙردن، روندن۔ ماواں آہدین فلاݨے پیر دے دم دا ہے لوکے بھائی۔ ݙوجھا مہینہ اے نسے کروایا تاں روندے۔ بغیر اجرت دے، بغیر پیساں دے، تعویذ ہی ݙیندا پیاں، اذن ہی ݙیندا پیاں۔ پاک کاغذ تے لکھ یا علی دا ناں۔ اوں بھیݨ کوں آہدا پیاں جیندا ٻچہ ݙردا ہے۔ پاک کاغذ تے یا علی دا ناں لکھ۔ پاک کپڑے دے ڳنڈھ ٻنھ کے اوندے ڳل پا چا، اڄ توں بعد ٻچہ تیݙا روسی نہیں۔ علی دا ناں ٻچے واسطے تعویذ۔ علی دا ناں جوان واسطے تلوار۔ علی دا ناں ضعیف واسطے سہارا۔ چپ کر ڳئے ہو؟ بعد از محمد علی جیہاں نبیاں اچ کونی۔ اگر علی دا وزن کرنا ای، علی دا موازنہ کرنا ای، معصومین دی صف اچ ݙیکھ، غیر غیر نال علی نہ تول۔ نبیاں دی لین کھڑا، وچ علی کھڑا۔ وت موازنہ کر، تیکوں پتہ لڳے عمران دے چن دا وزن کتنا ہے۔ سردار صاحب، محمد عربی توں علاوہ جتنے نبی ہن، علی افضل ہے۔ چپ کر ڳئے ہو؟ دعویٰ اوندے دلیل نال۔ میں کھڑا منبر تے، کوئی لک کے تے نہ ڳالھیں کریندا کھڑا۔ کجھ سنی بھرا ٻیٹھے مجلس اچ، اس طرح پردے سلامت ہووݨے، وسدے رہون۔ کجھ لوک غلط فہمی دے شکار ہن، جیڑھے شیعہ ہن نا، اے علی کوں نبی توں ودھین۔ کوڑ وی غلط ہے۔ جیلے علی محمد توں آپ نہیں ودھدا، اساں کیوں ودھاؤں؟ آپ ودھیا تاں وت کوئی چارہ اساں کروں ہا بابا۔ جیلے ودھدا نہیں۔ علی ہک ݙینہہ اچ کئی دفعہ آہدا ہے، میں محمد دے غلاماں چوں ہک غلام ہاں۔ قاضی صاحب، اڄ قصیدے سݨ۔ حیدری۔ ہے میری جسارت، میں قاضی صاحب دے سامݨے قصیدہ پڑھاں، لیکن اڄ پڑھساں۔ حیدری۔ میں انہاں کوں ݙسیندا کھڑاں، ہک ݙینہہ اچ علی کئی دفعہ آہدا ہے۔ ادوں آ بھائی، ہݨ تیݙوں میں علیحدہ انتے گڑگا دا چاہوں۔ ادوں آ۔ اللہم صل علی محمد۔ ہک ݙینہہ اچ کئی دفعہ تیرا مرشد علی آہدا ہے، میں محمد دے غلاماں چوں ہک غلام ہاں۔ جیڑھے سنی بھرا ٻیٹھے وے، تہاݙے واسطے جملہ ہے۔ علم میݙے آسے پاسے کھڑے، علمین دی عزت دی قسم ہے، محمد کݙاہیں نہیں آکھا علی میݙا غلام ہے۔ کہیں لے آہدے میݙا وزیر ہے، کہیں لے آہدے مشیر ہے، کہیں لے آہدے ویر ہے، کہیں لے آہدے ایندا خون میݙا خون، کہیں لے آہدے ایندا گوشت میݙا۔ ودھا کے بھائی؟ او جو آہدا میں غلام ہاں، تے من ونڄے۔ چاچا غلام حسین، آکھے تاں میݙا غلام ہے۔ بھئی سیاݨے لوک ٻیٹھے ہو، محمد کوں پتہ ہے۔ کل اس علی کوں ݙیوݨا دھی دا رشتہ۔ تے شریف غلاماں کوں دھیاں نہیں ݙیندے۔ چپ کر ڳئے ہو، ݙیندن؟ نوکراں کوں کوئی سردار دھیاں ݙیندن بابا؟ جی؟ سردار نوکراں کوں دھیاں نہیں ݙیندے۔ واہ۔ ݙیندن کراں؟ ٻولو میݙے نال۔ پتر دا رشتہ چاچا غلام حسین جیہو جیہاں تھی ونڄے، بھاویں غلط ہی تھی ونڄے، شریف چپ کر ویندن۔ تے جیڑھا بیٹی دا رشتہ ہے نا، بھائی ٻیٹھے ہن، کئی بندے ساݙے ذمے لیندن، جنہاں دیاں ٻچیاں ہن، اللہ انہاں دے نیک نصیب کرے۔ اس طرح پردہ نال اپݨے گھر اچ ونڄن۔ بندے ساݙے ذمے چاچا لیندن، بھئی ساݙے گھر بیٹی ٻیٹھی ہے، کتھائیں کہیں شریف گھر ہی ساݙا رشتہ۔ تے بندہ اوندے کول پچھے نا سی گھر کیہو جیہاں ہووے، او آہدن ساݙے توں چنڳا ہووے۔ جے چنڳا نہ لبھے تے ساݙے جیہاں تاں ہووے نا بابا۔ توجہ ہے، عقیل بھرا، محمد کوں پتہ ہے۔ اس علی کوں کل دھی دا رشتہ ݙیوݨا ہے، غلام کیویں سݙے بابا؟ حیدری۔ 1,24,000 نبی دی لائن بݨا۔ ایں ٻال کوں ہٹکائے بھائی، کوئی ودے تاں پچھوں۔ محمد عربی کوں علیحدہ کر۔ جیڑھے نبی دا تیکوں ناں آندا ہووے، توں ناں گھن، میں قرآن وچ ثابت کرینداں، علی افضل ہے۔ بسم اللہ کراں، تیرے حکم ہے۔ ہے ذات علی دی جس دا ناں خود رکھیا رب رحمان ہے۔ فرمان محمد عربی دا تے رب دی پاک زبان ہے۔ تحریر دے وچ نہیں آ سڳدی جیڑھی مولا علی دی شان ہے۔ خضر مکاواں ڳل مکدی، علی ساݙا دین ایمان ہے۔ نعرہ حیدری۔ زہرا دا شوہر، حسنین دا بابا، نعرۂ حیدری۔ قاضی صاحب، اللہ دا ہک نبی ہے، سوہݨا ٻہوں ہے۔ تساں ڄاݨدے وے؟ کے ناں ہے سی؟ جناب یوسف۔ ٻہوں سوہݨا نبی ہے، جیندے قصے کوں قرآن وچ اللہ سوہݨا قصہ آکھے۔ ٹھیک ہے سئیں، 11.5 سال دے سن وچ بھراواں کھوہ چ بھکا سٹے۔ توجہ ہے؟ جبریل پر تے جھل کے پتھر تے ٻلہائے۔ میکوں علم دی عزت دی قسم ہے، علی آہدے، بھاویں نبی ہئی نا تے جناب جبریل تسلیاں ݙتیاں۔ بھائی بظاہر تاں ٻچہ ہئی، بھاویں نبی ہئی، روندا ہئی۔ علی آہدے، یوسف اوں ویلے چپ کر ڳئے جیں ویلے میں سامݨے آیا۔ کیݙا سوہݨا نبی ہے جناب یوسف۔ تاجر دے ہتھیں وکدا وکاندا بازار مصر اچ۔ تاجر آکھے، میں تیکوں وچیساں۔ یوسف آہدے، حرم ویچ، لیکن میری ڳالھ سݨ، ایویں میکوں ونڄ کے ویچ نہ چا، میݙے تے نقاب پا، میکوں بازار دے کونے اچ ٻلہا، اعلان کر، میݙا غلام وکاؤ ہے، پہلے ایندی زیارت کرو۔ توجہ ہے؟ پہلے ایندی زیارت کرو، میݙی زیارت دے 2 روپے گھن۔ کتنے گھن؟ 2 درہم دینار جیڑھے اس ٹائم ہن۔ اوندے بعد میݙے ویچݨ دا اعلان کریں۔ اے پہلا غلام ہئی جیندی زیارت دے پیسے پئے ملدن۔ چاچا غلام حسین جیڑھے پہلے بندے ݙٹھے نا، 2 روپے ݙے کے، او ٻئے کوں آکھے، 100 ݙیوݨا پووی، ݙیکھیں ضرور۔ توجہ ہے بابا؟ حیدری۔ پیشی ڈھل ڳئی سید۔ بھائی ٹھیک ہو؟ گھر اچ خیر ہے؟ اماں ہوݨاں ٹھیک ہن؟ الحمدللہ۔ پیشی ڈھل ڳئی۔ جناب یوسف پچھے، تاجر کول پیسے چوکھے بݨے نی؟ اوں آکھے، 6 لکھ دینار۔ اوں آکھے، ٻہوں ہنی۔ تاجر ہئی، تاجر لالچی ہوندن۔ وپاری ہئی، امباں دا نائی بھائی۔ بابا، اوں آکھے، حالے تاں میں تیکوں ویچݨا ہے۔ اوں آکھے، ایویں نہ ویچ میکوں۔ ہݨ اعلان میݙے ویچݨ دا کر، لیکن اپݨی قیمت میں کریساں۔ تاجر آہدے، قیمت توں کریسیں، مالک میں؟ آہدے، حیا کر، توں میݙا مالک نہیں، میݙا مالک وحدہ لا شریک ہے۔ آہدے، تے میں قیمت کیوں نہ کراں؟ آہدے، تیرا نقصان تھیسی۔ تاجر آہدے، او کیوں؟ آہدے، توں میکوں ڄاݨدا نہیں جو میں ہاں کون۔ جب توں میری معرفت نہیں رکھدا، تیکوں میری قیمت دا کیڑھا پتہ ہے؟ اعلان کر، غلام وکاؤ۔ تاجر آ ڳئے، سیٹھ آ ڳئے، وݙے وݙے دکاندار آ ڳئے، زمیندار آ ڳئے، عزیز مصر آ ڳیا۔ قیمت؟ ہک ٻڈھڑی مائی وی ٹر پئی۔ سوتر دی کچی اٹی چا کے، سوتر دی۔ تساں نہیں وے ڄاݨدے نا کچی اٹی، لاہور والے ڄاݨدے؟ جی، سارے ڄاݨدے نے، لندن وچوں آئے ٻیٹھے۔ سپاہی کول پچھس، ٻچڑا، اتھاؤں راہ بݨا ݙے۔ اوں آکھیا، کن ویندیں؟ اوں آکھیا، کوئی یوسف پیا وکاندا ہے۔ تے اوں آکھیا، عزیز مصر لاغر تھیا کھڑا ہے، توں یوسف گھن سڳدیں؟ اوں آکھیا، گھنساں نہیں، خریداراں چ ناں تاں لکھویندی آں۔ آؤ، بسم اللہ بابا۔ عزیز مصر آ ڳیا بابا۔ قیمت کر۔ اوں آکھیا، قیمت تھوڑی جئی ہے۔ ترازو منگا، میزان۔ ہک پلڑ اچ میں ٻہساں، ٻئے اچ خزانہ رکھ، جیندے نال تل ونڄاں میری قیمت۔ توجہ۔ عزیز مصر خوش تھی ڳئی، اوں آکھیا، نوخیز جیہاں شہزادہ ہے، نازک جیہاں گل ہے۔ ہݨے ترازو آ ڳیا، ہک پاسوں خزانے، ٻئے پاسوں جناب یوسف چھڑا سڄا پیر رکھے۔ سن کتنا ہے معصوم دا؟ 12 سال۔ خزانے مک ڳئن چاچا سئیں۔ عزیز مصر دے منہ تے پسینہ۔ معصوم او ہوندا ہے جیڑھا کہیں کوں پریشان نہ ݙیکھ سڳے۔ عزیز مصر کوں سݙیس، پریشان، اوں آکھے پریشان نہ تھیواں، میݙی رڑی تھی ڳئی ہے۔ خزانے مک ڳئے، ہک انچ تیݙا پلڑا نہیں اٹھدا۔ جناب یوسف آہدن پریشان نہ تھی، کاغذ قلم دوات گھن آ۔ جیڑھے خشوع خضوع نال مجلس سݨدے ٻیٹھے ہوئے، انہاں واسطے میں پڑھدا پیاں۔ کاغذ قلم دوات۔ قاضی صاحب، وزیر ہی کھڑن، مشیر، فوج، پولیس، نوکر، ہر شے کھڑی ہے۔ علم دی عزت دی قسم ہے، نہ کہیں نوکر کوں آکھس، نہ کہیں وزیر مشیر کوں۔ اللہ دا قرآن آہدے، عزیز مصر آپ بھڄ پئے۔ شیراز صاحب بھڄ کے کاغذ قلم دوات گھن آئے، جیکوں مجلس سݨنا آندی ہے تے سمجھݨا، تے جیڑھے معرفت والے لوگ ٻیٹھے ہو، بھاویں کافر ہئی، نبی کوں کاغذ قلم دوات دا انکار نس کیتا۔ توجہ ہے؟ کیا بات ہے۔ جناب یوسف لکھا ہے، بسم اللہ الرحمن الرحیم۔ زوار سائیاں دا اڳے ہئی ہک پیر، ہݨ پورا یوسف پلڑے چ ٻہہ ڳئے۔ پورا یوسف پلڑے چ۔ ٻئے پاسوں لکھا ہے، بسم اللہ الرحمن الرحیم۔ اے بسم اللہ، اے یوسف، پلڑا برابر۔ توجہ ہے؟ اللہ دا نبی تلئی قرآن دی ہک آیت نال۔ اے ہوئی نبی دا وزن۔ میں نہیں آہدا، بتول دا پیو آہدے علی پورا قرآن ہے۔ ہݨ پتہ لڳا علی دا وزن کتنا ہے۔ میں تیکوں پہلے آکھا ہے علی کوں نبیاں نال تول۔ جنس جنس نال تلدی سوہݨی لڳدی ہے۔ چپ کر ڳئے ہو؟ چاچا غلام حسین، ٻیا ہک نبی اللہ دا، بڑا لاݙلا نبی ہے، جناب موسیٰ علیہ السلام۔ صرف نبی نہیں، ست عہدے نے ایندے کول، ست۔ پہلا عہدہ معصوم ہے، ݙوجھا عہدہ نبی ہے، تریجھا عہدہ رسول ہے، چوتھا عہدہ اولو العزم ہے، پنجواں عہدہ صاحب کتاب ہے، چھیواں عہدہ صاحب شریعت ہے، ستواں عہدہ کلیم اللہ ہے۔ چپ کر ڳئے ہو؟ 1,24,000 نبی ہے، انہاں چ موسیٰ ہے۔ 313 رسول نی، موسیٰ ہے۔ پنج اولو العزم ہن، انہاں چ موسیٰ ہے۔ چار صاحب کتاب ہن، انہاں چ موسیٰ ہے۔ تھوڑے نبی صاحب شریعت ہن، سارے نہیں، انہاں چ موسیٰ ہے۔ اضافی منصب اے ہے جو کلیم اللہ ہے۔ ساݙے علاقے دا ہک ذاکر ہے، چاچا جواد، ڄاݨدا بھائی؟ قد تاں ہاسی ایہو جیݙا، ذاکر اسمان لیلا ہے۔ جی، جواد جریدہ۔ اوندا ہک قصیدہ، اوندا شعر پڑھ ݙیواں۔ او آہدا بھئی جناب موسیٰ روز ویندا ہے کوہ طور تے، نکی جیݙی مشکل بݨے آ بھڄ پوندا ہے۔ میں نال اے بݨ ڳئی ہے۔ آواز اتوں ہوئی دئی، موسیٰ، نکیاں نکیاں مشکلاں واسطے میرو نہ آیا کر، مشکل کشا نال رابطہ کر۔ مشکل کشا نال کنیکٹ رکھ۔ اوندا ہک شعر آئی، جیکوں سمجھ آوے۔ جناب موسیٰ کوں جانے اللہ آکھے نا، علی، علی، علی کر۔ علی دے ناں دی مالا جپ، تسبیح پڑھ۔ جریدہ صاحب آہدا ہے، پچھا کوہ طور تے موسیٰ علی کون ہے، ݙسا میکوں۔ بار بار جو آہدے علی علی کر۔ پچھا کوہ طور تے موسیٰ علی کون ہے، ݙسا میکوں۔ جیکوں علی پچھے او میکوں سݨے۔ جواب آیا، علی او ہے جیندی واجب ولا تیکوں۔ تیکوں آہدن کلیم اللہ، اوکوں میݙا کلام آہدن۔ توجہ ہے بابا، ایہو موسیٰ ہے۔ ایہو موسیٰ ہے۔ فرعون دا دربار ہے سید زادہ۔ فرعون کول آئے ٻیٹھن جادوگر۔ انہاں سٹیاں رسیاں، او بݨ ڳئے نانگ۔ نانگ تساں ݙٹھے ہوئے؟ اتھاں ہوندن؟ تساں کیش سݙیندے وے؟ سپ۔ ہاں، اے لندن رہندے نا، انہاں کوں نانگ ݙٹھے ہوئے۔ جی، سپ تے نانگ ہی بݨن بے نسلے۔ جی، آ گڈا، کھپرا، جیڑھا گھاہ کپیندے کوں لڑدا سید۔ ہݨ اللہ دے نبی اللہ نال کنیکٹ کیتے، ہݨ میں کیا کراں؟ آواز توحید ہے، جیڑھے ݙنڈا گھدی کھڑا ایہو سٹ۔ جئیں ݙنڈا سٹس بابا، او بݨ ڳئی اژدہا۔ تیلیا سنگ چوڑ۔ قاضی صاحب اوں چھوٹے نانگݨا کوں نڳلئی چا منٹ وچ۔ حیدری! ہجوم ݙسی ونڄاں تہاکوں سپ کیݙے دا بݨے۔ تلویں جبڑے ہن فرعون دے تخت تے، اتلے ہن ماڑی تے۔ تے ایویں فرعون دو ݙٹھس۔ تساں تاں چپ کر ڳئے نا، فرعون کول پچھیں۔ بھئی تیں نال بݨی کے ہے، بھاویں جیڑھے دا مشرک ہئی، ہتھ ٻنھ کے آہدے، موسیٰ اپݨے خدا دا واسطہ ای میکوں بچا۔ وت کنیکٹ کیتس، بھئی ہݨ کے کراں؟ آواز توحید ہے، تیݙے کول مدد منگی ہے، ایندی مدد کر۔ چا گھن ݙنڈا، چا گھن ݙنڈا، ݙنڈا۔ عہدے کتنے موسیٰ کول؟ ٻولو میݙے نال یار۔ گارنٹی کیندی ہے؟ میکوں ذکر دی عزت دی قسم ہے، ݙرا کھڑے ہتھ نہیں لیندا۔ موسیٰ ݙرا کھڑے ݙنڈے کوں ہتھ۔ اپݨے ہتھ دا سٹو ہے، گارنٹی خدا ݙتی ہے۔ عبا لہا کے ہتھ تے ولھیٹیس۔ ہݨ چائس ݙنڈا۔ اے ہیوی موسیٰ۔ علی کوں تولوں موسیٰ نال۔ جیکوں علی پچدا ہے میرو ݙیکھ، علی بظاہر وی چار ݙینہاں دا۔ کتنے ݙینہاں دا؟ میں بظاہر آہدا کھڑاں، ویسے تاں علی تݙݨ دا ہے جݙاں موسیٰ کوئی نہ ہئی۔ بظاہر علی ہیوی۔ شاہ دا ملنگ، اتھاں ہک ٻئی ڳالھ میکوں آ ڳئی۔ ݙنڈے نال اللہ نبیاں دی مدد کیتی ہے، بندے من ڳئن، چپ کر ڳئن۔ اللہ تہاݙی بیٹی کوں صحت ݙیوے۔ علی دے ذکر دا صدقہ۔ ݙنڈے نال اللہ کیتی ہے مدد۔ بندے آہدن قادر مطلق کر سڳدا ہے، اساں کݙاں آکھیا نہیں کر سڳدا؟ بھائی ݙنڈے نال مدد کرے تے توں منیندیں جو علی دے وسیلے نال ساݙی مدد کرے تے توں ہی پچا۔ یا علی کہہ کر جس نے کاغذ پہ قلم رکھا ہے، یا علی کہہ کر جس نے کاغذ پہ قلم رکھا ہے، لگتا ہے جنت میں قدم رکھا ہے۔ بڑے نام سے میں بہت اچھا، زندگی ہوئی بچڑا۔ بڑے بڑے طوفانوں سے جب بھی مجھ کو مشکل پڑی تو میں نے کہا، یا علی، یا علی مدد، پھر بھی میرے مولا نے میرا بھرم رکھا ہے۔ یا علی، یا علی۔ اللہم علی محمد۔ بھائی سنی شیعہ بھراوو، علی بظاہر چار ݙینہاں دا۔ مکہ دا شہر جیندیاں ڳلیاں دیاں اللہ قسماں چائین۔ ابو طالب دی حویلی۔ پینگھا لوئے علی پینگھے اچ۔ مکہ دے کافراں رکھوئے ہک نانگ، جیندا ناں ہے معیار الولد، ٻچاں دا ٹیسٹر۔ حیوان ہے ملنگ چھڑیندے ہن، کافر جو ہن، جاہل ہن۔ نانگ دا موڈ ہے، کہیں کوں لڑ ویندا ہے، کہیں کوں نہیں لڑدا۔ چاچا غلام حسین جیکوں نانگ لڑ ونڄے ہا نا مکے اچ، میں نہیں آہدا، مکے دے کافر آہدن حرامی ہے۔ توجہ ہے؟ جیکوں نانگ لڑ ونڄے ہا، مکے والے آہدن حرامی ہے، جیکوں نہ لڑے حلالی۔ او نانگ آ چھوڑا نے علی دے گھر دے در اچ۔ سیدہ نانگ ہلا ہویا پینگھے توں ٹرے۔ 12 مستوراں آئیاں ٻیٹھیاں علی دی آمد دی، علی دی اماں کوں مبارک ݙیوݨ۔ بھائی پتر ڄم پوون تاں بیبیاں محلے دیاں مبارک ݙیوݨ۔ ماں خوش تھی کے آہدی ہے، میݙا اللہ بھاویں شیر ڄما پئے تاں ہائی اللہ دا شیر۔ چاچا نانگ ٹرے پینگھے دو، مستوراں پریشان تھی ڳئین۔ انہاں آکھے، سائݨ تہاݙے پتر دے پینگھے دو نانگ ویندا پئے۔ علی دی ماں دی کو تقدیر چائی ویندی ہے، تقدیر۔ نانگ اٹھائے جو ݙنگ ماراں۔ ید اللہ دا سڄا ہتھ اٹھے۔ علی ݙو انگلی جدا کیتی ہے۔ سڄے پیر دی علی پینگھے دی ٻنج نال ٹیک گھدی۔ ݙو حصاں چ کر کے چاچا غلام حسین نانگ کوں علی زمین تے سٹ کے آہدے، سوچ کے ݙنگ مار، پینگھ ہے، غار نہیں۔ حیدری! تساں چپ کر ڳئے ہو۔ اتھوں اٹھی علی دی ماں۔ کتنی دور دی سوچیے اماں علی دی۔ بھائی جی پتر کوں چا کے ہاں نال لا کے رخسار چم کے مسکرا کے آہدی ہے، میݙا پتر حیدر ہے۔ مرضیاں والے، میݙا پتر، میݙا پتر۔ ڳالھ پوری کریسوں۔ کیݙی دور دی سوچی اس۔ اے جائے مرحبا ہے۔ مرحب دا ناں چاوݨا سوکھا، اے پلر نے رہاوے۔ ممبر دی عزت دی قسم ہے، بلا خدا دی آئی، بلا۔ ایویں بھڄدے ہن مسلمان، ٻاہر اچوں بھوں جو کڈھدا ہے، اڳلے آکھدے سئیں بلا خدا دی، ہک بندے کون لڑے؟ بندے ڳئے، اخیر علی علیہ السلام آ ڳئے۔ ٻاہر اچوں منہ کڈھیا ساواں، علی علیہ السلام فرمایا، تکلیف نہ کر، بڑا بڑا ڄݨا ہے، اساں انہاں ہی آ ویندے ہیں۔ شہنشاہ آ ڳئے تے او لتھے جناب اپݨے کوٹ توں۔ لاپھا مریندا تے گرز بھویندا تے جیویں مست فیل ہاتھی ہوندے، ایویں مست ہاتھی آلی کار بابا شاہ علی دے سامݨے آ کے آہدا، میکوں ڄاݨدا ہیں میں کون ہاں؟ علی آہدے، اللہ مخلوق خلق نہیں کیتی جیکوں علی نہ ڄاݨدا۔ آہدے، میݙے ناں دا پتہ ہی؟ علی آہدے، کوئی ڈیزل تاں نہیں وی جلدا، ݙسا چا۔ ابے مرے کوں پندھ تاں نہیں وی کرݨا۔ ایویں سینہ چوڑا کر کے آہدا، میری ماں میرا ناں مرحب رکھئی۔ علی مسکرا کے آہدا، میری ماں میرا ناں حیدر رکھئی۔ بابا نانگ ڳیا مر، کافراں دے یکے مر ڳئے۔ مکے والے کافراں دے، انہاں آکھیا بھئی ہݨ جیڑھا ساݙا ٹیسٹر ہئی، او تاں ڳئے مر۔ عین محمد عربی کول، عبداللہ دا پتر، تیرے بھرا ساݙا نانگ مار سٹے۔ اڳے تاں ساکوں پتہ لڳدا ہئی حلالی حرامی، ہݨ کیویں پتہ لڳسی؟ بتول دا پیو آہدا، جئیں نانگ مارے، اڄ توں بعد حلالی حرامی دی پہچان ہی علی ہے۔ بسم اللہ کرو۔ خوش ٻیٹھے ہو بابا؟ ہک علی نہیں چاچا، اے سارے علی ہن۔ اے سارے حلالی حرامی دی پہچان نہیں۔ ایہو جتنی ڳالھ تے توں قصیدہ کر سے۔ رسول دا صحابی رہندا مدینے۔ گھر آئے، گھر والی نال جھڳڑا شروع کر ݙتا۔ بیوی آہدی، کیہ بلا پئے ڳئی؟ اوں آکھے، پتر میݙا نہیں۔ توجہ۔ اوں آکھے، میں سائیاں دے منݨ والی ہاں، تیݙے۔ رولا پئے ڳئے، محلے والے لوگ کٹھے تھی ڳئے۔ چٹے ݙاڑھے آ ڳئے، انہاں آکھیا، کیہ بھا ٻل ڳئی ہے بھائی محلے اچ؟ اوں آکھیا، پتر میݙا نہیں۔ اوندے کول، اوں آکھیا، ایہیں دا ہے۔ ہک چٹا ݙاڑھا کھڑا ہئی بزرگ، اوں آکھیا، کیوں لڑدے وے؟ اے مسیت اچ ٻیٹھے عدالت الہیہ دا چیف جسٹس محمد عربی کول ڄلدے ہیں، پچھدے ہیں۔ سامݨے آ کھڑے بابا صحابی وی تے او مائی وی۔ دعویٰ دائر کیتا نے۔ رسول اوندے پاسے ݙیکھ کے آہدے، ایندے تے ڈاؤٹ نہ کر، ایندے تے شک نہ کر، اے ساݙے منݨ والی ہے۔ فیصلہ تے رسول کر چھوڑے، اڳوں سیاݨا نہیں۔ آہدے، سائیں ݙسو، حلالی ہے یا حرامی؟ رسول آہدے، اتھائیں تریہے ٻہہ ونڄو۔ مسیت اچ ٻہہ ڳئن، او نکا ہی ٻہہ ڳئی ہے، ٻال وی۔ ماء تے پیو تے صحابہ ہی ݙیہدے پئن۔ اے ہے محمد دی مسیت، اے ہے بتول دا گھر۔ حسین وی 3 سال دا۔ حسین دروازہ گزرئی۔ میکوں ممبر دی قسم ہے، سب توں پہلے ایہو ٻچہ اٹھی کھڑا ہے۔ بسم اللہ، بتول دا ٻچڑا۔ جئیں لے ٻچے سلام کیتے، رسول ممبر چھوڑ کے ٻچے کوں چا کے ہاں نال لا کے رخسار چم کے آہدے، ہک اے نہیں، جیڑھا جݙاں ہی حسین کوں جھکے حلالی ہوسی۔ توجہ ہے بابا، ہݨ قصیدے پڑھوں۔ اچھا جی، جیڑھے دیوے ٻولے تساں بھرے ݙینے وے۔ جی۔ اچی صلوات پڑھو بھائی۔ اے اساں دنیا دے وچ چݨ چݨ کیوں رہبر بݨائے ہوئے نے۔ اساں دنیا دے وچ چݨ چݨ کے رہبر بݨائے ہوئے نے۔ اساں دنیا دے وچ چݨ چݨ کے رہبر بݨائے ہوئے نے۔ اساں دنیا دے وچ چݨ چݨ کے رہبر بݨائے ہوئے نے۔ اساں دنیا دے رہبر بݨائے ہوئے نے۔ جنہاں ٹھوکر قدم دی مار کے مردے جیوائے ہوئے۔ ٹھوکر قدم دی مار کے مردے جیوائے ہوئے۔ ہاں، ہاں، نعرہ سݨا نجف دے والی دے ناں دا بابا۔ ہر کہیں کوں بابا اپݨے پیر سلامت، ہر کوئی اپݨے اپݨے پیراں دیاں تعریفاں کرے۔ جیویں جیویں انہاں دے پیراں کوں میرے اللہ نے جوہر عطا۔ سیداں منبر حسین تے دعا ہے، محشر والے ݙینہہ ہر کوئی اتھائیں ہووے جتھاں جیندے جیندے پیر ہووے۔ پیراں نال بہاراں ہوندیاں۔ اساں اللہ بھاویں اتھائیں ہوں جتھاں ساݙے 12، 14 جلوہ فگاں ہوون۔ اگر چاہن زمیں کوں کر سما چھوڑن، اگر چاہن زمیں کوں کر سما چھوڑن، اگر چاہن زمیں کوں کر سما چھوڑن، فقیراں کوں یمن دا شاہ بݨا چھوڑن۔ فقیراں کوں یمن دا شاہ بݨا چھوڑن۔ خدا غفار کیتا مختار، نہ کر تکرار تمن سر۔ اسداللہ بݨ کے کئی واری لتھے ہوئے، سر ولائے ہوئے۔ خیبر دا میدان گزر ڳئے، 39 ݙینہہ نبی دی فوج لڑدی رہی، خیبر فتح۔ 40ویں رات عالمین دی رحمت سر دستار لہائی۔ پالنے والے لڑاکے ایہے رہ ڳئے تے بانگاں۔ خیبر فتح نہ تھیا تیݙی بس۔ ساری تیاری مدینے دو۔ آواز چلی آئے، مٹھا مدنی گھبرا نہیں، ناد علی آئے۔ علی کوں سݙ مار، میری نویکلی مدد نائی علی۔ جلی آکھا نبی سݙا۔ علی خیبر اچ آیا تے وت ہویا کیا ہے؟ مارا مرحب۔ وچ خیبر تے لٹ پئی ہے، مارا مرحب۔ وچ خیبر تے لٹ پئی ہے، مارا مرحب۔ وچ خیبر تے لٹ پئی ہے۔ کھلا چا در قلعے وچ فوج ٹٹ پئی ہے، کھلا چا در قلعے وچ فوج ٹٹ پئی ہے۔ آکھن کافر اساں حاضر، اے زر وافر تیݙی خاطر۔ صحابی پئے لٹن بھڄ بھڄ، علی لنگر چلائے ہوئے۔ راضی ہو بابا؟ سارے راضی ٻیٹھے ہو؟ بسم اللہ۔ علی لنگر اڄݨ تک چلدے پئن بابا، اڄݨ چلدے پئن۔ صلوات سارے پڑھو۔ اٹھ قصیدے سئیں، تساں نہیں پڑھ سڳدے قبلہ۔ گزارش ہے سئیں۔ واہ، واہ، واہ۔ اساں ذاکری گھدی ہے استاداں توں۔ بھائی قاسم صاحب، جیڑھے ذاکری دے مجتہد ہن۔ ذاکری دے مجتہد۔ ہݨ پتہ سدھا لڳدا نہیں۔ کوئی پتہ نہیں لڳدا۔ جݨے کول جو پچھاں نے بھئی امیر قاسم کتواں امام ہے، او نہ ہاں۔ جلسہ ڈھا ݙتا۔ واہ، واہ۔ اڳے ہوندا ہئی سائیاں نال توسل۔ مجلس نہ بݨیا نا۔ استاد ہوݨی کوں اللہ بخشے، او فرمیندن ڳئے ہیں سیالکوٹ۔ باجرا گڑھی۔ اس ٹائم they سارے بزرگ ہن، قبلہ بھٹی صاحب وی ہن۔ آخری ناں لکھا قبلہ بھٹی صاحب دا۔ ہر کہیں چنڳیاں مجلساں پڑھیاں، بھٹی صاحب ڈھلی پڑھی۔ استاد ہوݨی آہدن بھئی میݙی تے انہاں دیاں چارپائیاں، اڳے دہشت گردیاں تاں ہن کونا، اللہ سارے ملک کوں ایندے توں امان تے پناہ ݙیوے۔ ٻاہر بھئی انہالا ہئی، چاچا سئیں کھٹڑے منجے گھتے ہوئے۔ بھٹی صاحب ساری رات مصلے تے۔ توجہ ہے؟ صبح بھئی اکھاں سرخ، تعقیبات اچ فارغ تھی کے ایویں تھوڑا جیہا ناشتہ کیتوس۔ استاد ہوݨی آکھیا، قبلہ خیر ہے؟ اوں آکھیا، مریداݨا، میکوں ساری رات نندر نہیں وی آئی۔ میں ساری رات مسافرِ شام کوں سݙی رکھے۔ میں آکھے، تہاݙی جد دا پراݨا نوکر ہاں، ہݨ میݙے رتے وال ہن، ہݨ میݙی عزت رکھو۔ ملک فیض محمد ایم ایل بݨدے ہن اس ویلے، او ایم ایل اے۔ انہاں قبلہ صاحب the time تاں آخری ہوندا ہئی، لیکن بھٹی صاحب کوں سݙا۔ انہاں آکھیا، بھائی صاحب، میں کنے ونڄݨا شاہ والی کشمور والے پاسے، ٹریناں بساں ہوندیاں ہن، اڄ میکوں پہلے پڑھاؤ۔ او اڳے دعائیں منگدا کھڑا ہئی، بھئی مغروں لا۔ فیل بندہ پڑھی کھڑا ہوئے نا، معافی۔ کل انتہائی مجلس آخر تے آئی، او شودا مرتضیٰ کمبر، او آخری ذاکر ہی نہیں، مسکین لوگ ہے۔ بندے شندے چلے ڳئے، فجر نال اوکوں بانیاں چھٹی ݙے ݙتی۔ توجہ ہے؟ بہرحال، او اڳے منتاں منی کھڑا ہے، بے ٻڈھڑا ڳچی جو لا۔ فیل جو پڑھوس۔ او ٻئی دیوار استاد آہدے جان، میکوں تاں بھائی پتہ ہئی۔ استاد آہدے، میکوں تاں پتہ ہئی جو بھٹی کون ہے۔ واہ، نکا نکا خطبہ پڑھ کے تے ہک قصیدہ تے آہدے، استاد آہدے جان، پنجواں قصیدہ پڑھے نا، بھٹی دا سر سائبان بݨ چکا ہے سیالکوٹ۔ تلی ٹیک کے بند پڑھدا ہئی، بزرگ تاں ٻیٹھن، میں تاں ڳالھ نہیں سݨی ہویاں کریندا۔ ایویں تلی ٹیک کے بند پڑھس بھائی۔ اتھوں مجمع کوں چا کے اتھاں سٹا، تھوڑی جئی ڳالھ جیلے نثر تے شروع تھی ہے، جیویں بھئی تربیلے دا بند ٹٹے نا۔ پچھے انہاں کوں آہدا، ظالمو، تساں میری چٹی ݙاڑھی دا حیا نہیں کیتا۔ میں مسافرِ شام دا ذاکر۔ اڳے توسل ہوندا ہئی سردار صاحب مسافرِ شام نال۔ ہݨ آ ڳئے کرائے دے قاتل، اللہ انہاں کوں کرے برباد۔ جیڑھے امام حسین دی عزاداری کوں، ساݙی سب توں وݙی جیڑھی ہے نا جی، ساݙی عبادت، ساݙی جیڑھا بخشش دا وسیلہ ہئی، ایہا ہئی نا، ایکوں برباد کیتی ویندن۔ یا اللہ انہاں کوں ہدایت ݙیوے، یا اللہ انہاں کوں تباہ کرے۔ جیڑھے امام حسین دی عزاداری نال، میں انہاں ظالماں نال ڳالھ کیتی ہے، میں آکھیا، ظالمو، تہاݙی 15000 دی ٻکری مر ونڄے نا، تے کوئی مذاق کرے، تہاکوں ارمان لڳسی۔ تے حسین دے ٻچڑے کٹھے۔ اوئے حیا کرو۔ قاضی صاحب، میں غلط تاں نہ آہدا کھڑا؟ حسین دا کنبہ۔ بالکل۔ قاضی صاحب، ٻولو میرے نال۔ جی، اس واسطے تہاݙا وی حق ہے۔ جیڑھے تساں عزادار ٻیٹھے ہو، تہاݙا وی۔ اے عزاداری شروع کیتی ہے مسافرِ شام۔ بزرگ ذاکر اوکھے اوکھے تھی کے تہاݙے ساݙے تک ݙے ڳئے۔ ساݙی تیݙی ذمہ داری ہے۔ بالکل۔ ایکوں اڳاں اڳلیاں نسلاں چ منتقل کرنا، اونویں جیویں پچھلے ساکوں ݙے ڳئے۔ اے تہاݙا وی حق ہے۔ اے حسین دا ذکر ہے۔ عبرت دے کٹھے ہوئے دی کہاݨی ہے۔ بھائی، اڄڑ تاں ڳئین حسین دیاں بھیݨیں، لیکن اڳوں تھوڑا حیا ہووݨا چاہیدا ہے۔ میں کوڑ تاں نہ ماری کھڑا بابا۔ سچ آہدے کھڑے۔ کہیں کوں میری ڳالھ ناگوار گزری ہووے تاں میں معافی منگداں۔ سچ آہدے۔ صدقے۔ سچ آہدے پئے ہو، سچ آہدے پئے ہو، سچ آہدے۔ ہاں۔ حق بݨدا۔ میں بسم اللہ کراں۔ تہاݙے ٻچڑے جیون، صدقہ حسین دا تساں وسدے آباد ہو۔ بھائی جان پڑھ لے میرے بعد۔ تہاݙیاں ساریاں ذاکراں آلیاں کوں سارے گھر ہن۔ تساں پیار کریندے وے۔ اماں حسن حسین دی تہاکوں وسدا رکھے۔ اچھا۔ او کرے۔ وسدی آئی۔ او مومنا، جݙاں وسدی آئی، غازی نعلین جوڑیا۔ دھیاں دے پردے ہوندے سیدہ۔ ہائے۔ جیندا اپݨا پتر جوان ہووے، تے نتی آہدے ذات خدا کوں، پتر جوان دی موت دا صدمہ ݙکھلاوے نہ پیو۔ پیو ماء، پیو ماء۔ پتر جوان دی موت دا صدمہ ݙکھلاوے نہ پیو۔ تھوڑا آواز ودھاویں بھائی۔ تے جیڑھا صابراں دا سلطان آہی، او آکھے ول ول کے دکھیاں کوں، میکوں بعد اکبر دے کجھ نہیں ݙسدا، خط کون لکھے دکھیاں۔ میکوں بعد اکبر دے، او بعد اکبر دے، او کجھ نہیں ݙسدا، خط کون لکھے دکھیاں۔ وت پڑھاں۔ میکوں بعد اکبر دے، او بعد اکبر دے، او کجھ نہیں ݙسدا، خط کون لکھے دکھیاں۔ بعد اکبر دے، میکوں بعد اکبر دے، او کجھ نہیں ݙسدا، خط کون لکھے دکھیاں۔ ہک بند سید میں ٻیا پڑھداں، میݙے حصے دی نوکری تمام۔ میں آہدا رہنداں طوفان دے وچ جیویں درختاں توں تے پھل ترٹ کے خاک تے ڈھاندا، ایویں اکبر امت لہایا ہے، پیو ݙٹھا ہے زین توں۔ واہ واہ، واہ واہ، جی کاکا جی۔ وت پڑھاں۔ ایویں اکبر امت لہایا ہے، پیو ݙٹھا ہے زین توں لہندا۔ جگر تے ہتھ رکھ کے اڳلی ڳل سݨ۔ تے ہووے پتر دے سینے پھل برچھی دا، برچھی دا، پیو کرسیاں تے نہیں ٻہندا۔ او ودا پچھدا ہے پتر دے قاتلاں توں، میکوں اکبر نظر نہیں۔ جی، جی۔ ودا پچھدا ہے پتر دے ودا پچھدا ای پتر تے۔ او قاتلاں توں میکوں اکبر نظر نہیں، نظر نہیں آ۔ شادی نیاز حسین۔